اے ہے ویسے ضلع لودھراں۔ تھوڑا جیہا تہاکوں بازار وی ݙکھینداں، اندر پہنوں مڑ توں اتھاں کر۔ کٹ ہے، کٹ مڑ تے اے اساں سدھے تھی ڳیوں، کٹ مڑ ڳیوں، دوبارہ ولا مین اݙے دے اتے آ ڳیوں۔ ماشاءاللہ ٻہوں ہی خوبصورت سٹی ہے۔ جیئیں تہاکوں ݙسیم جو ایندیاں ترے تحصیلاں، دنیا پور، کروڑ پکا، تے ایندے اندر خود ضلع لودھراں دے اندر وی ہک تحصیل ہے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ میں امید رکھینداں تساں خیر و عافیت نال ہوسو۔ دوستو، جیئیں تہاݙے نال میں وعدہ کیتا ہم سویرے جو بھئی میں تہاکوں لودھراں، کروڑ پکا، میلسی، حاصل پور، اے شہر ݙکھیساں۔ میں دوستو ہیں ٹائم ضلع لودھراں دے وچ آ چکیا۔ ایندیاں ترے تحصیلاں ہن، کروڑ پکا، دنیا پور تے خود لودھراں۔ ایندے وچ وی ہک تحصیل ہے، ضلع وی ہے لودھراں، تحصیل وی ہے ایندے اندر۔ اے ݙیہدے پیو تساں شہر، اے لودھراں دا شہر ہے، ضلع لودھراں ہے۔ اندر ویندا ول تہاکوں میں پورا شہر ݙکھینداں۔ اے ہک میں چوک ہے، چوک دے وچ کھڑاں، جیڑھا تساں ݙیہدے پیو۔ اندر ویندوں ول شہر دا ماحول ݙکھینداں تہاکوں، بازار ݙکھینداں تہاکوں۔ انشاءاللہ مزہ آسے تہاکوں، میݙے نال ہی ٹچ رہسو۔ اے دوستو، تساں مین چوک ݙیہدے پئے ہاوے، ضلع لودھراں دا۔ اندر ول ویندے پیوں، گیدرنگ اچ پہندے پیوں۔ بندہ میں وی نواں، اللہ کرم کریسے۔ ݙیہدے پیوں۔ ماشاءاللہ۔ اے ہے ویسے ضلع لودھراں۔ ݙیکھ گھنو اڄ۔ اے اندر بازار آلے پاسے ویندے رستہ پچھلا جیڑھا ہے۔ تے اے اساں مین اݙے دے اتے ہیسے، مین روڈ تے ہیسے اݙے دے اتے۔ اتھوں والا جیڑھا ہے نا رستہ، کروڑ پکا نکل ویسے۔ اساں شہر دے وچوں ویندے پیوں۔ اے تھوڑا جیہا تہاکوں بازار وی ݙکھینداں، اندر پہنوں مڑ توں اتھاں کر۔ کٹ ہے، کٹ مڑ تے اے اساں ہݨ اندر بازار آلے پاسے ویندے پیوں، مین بازار آلے پاسے۔ او وی تہاکوں ݙکھیندوں تھوڑے جیہے مناظر۔ تھوڑا جیہا دوستو، وݙا تھی ویسے ولاگ، مائنڈ نہیں کرݨا کیونکہ ضلع ہے پورا، اونکوں ایکسپلور کرݨا ہے۔ ݙو ݙو ترے ترے ولاگ اساں نہیں بݨا سڳدے کیونکہ ایہو ہک ہی ولاگ بݨیسوں۔ تے اتھاں بازار ہے، حالی پیا تاں پٹیا سپٹیا۔ اندروں پہندوں تھوڑا جیہا تہاکوں ݙکھیندوں اندرونی مناظر بازار دے۔ اے ہے وے مین بازار ضلع لودھراں دا۔ ماشاءاللہ، ٻہوں پیارا سٹی ہے۔ بازار کھلا ڈلا ہے۔ اندر وی ہے، اندر جیئں سوڑیاں ڳلیاں ہوندیاں، او وی ہن، لیکن اے کھلا ڈلا ہے۔ ݙکھاوݨا ہا صرف تہاکوں تھوڑا جیہا جو بھئی اے ہے وے ضلع لودھراں دا بازار۔ واپس مڑدوں، ول آندوں مین روڈ دے اتے، کیونکہ اڳوں بند ہے۔ واپس اساں آندے پیوں دوبارہ اݙے آلے پاسے۔ تھوڑا جیہا ہݨ کھٻے ہتھ تے ویندوں، ول اتھوں کٹ ڳولیندوں، کٹ ڳول تے ولا اساں سدھے تھیندوں کروڑ پکا آلے روڈ تے۔ مین روڈ تے آسوں پہلے، ول دوبارہ اساں کروڑ پکا آلا رستہ ڳولݨے۔ اے اساں اے آ ڳئے سے، اے اتھوں کٹ ہے، اتھوں اساں نکل ویندوں۔ اے اساں سدھے تھی ڳیوں، کٹ مڑ ڳیوں، دوبارہ ولا مین اݙے دے اتے آ ڳیوں۔ ماشاءاللہ، ٻہوں ہی خوبصورت سٹی ہے۔ جیئں تہاکوں ݙسیم جو ایندیاں ترے تحصیلاں، دنیا پور، کروڑ پکا، تے ایندے اندر خود ضلع لودھراں دے اندر وی ہک تحصیل ہے، آندی ہے۔ ٻہوں ہی کاروباری تے ترقی یافتہ علاقہ ہے، ترقی والا علاقہ ہے۔ اے تہاݙے سامݨے ہے۔ اساں ہݨ ایہو جیڑھا روڈ کیتی ویندوں میں، ایہو انشاءاللہ اساں ول کروڑ پکا نکل ویسوں۔ اے جلال پور پیر والا کنوں 34 کلومیٹر دی دوری دے اتے ہے ضلع لودھراں۔ جلال پور پیر والے کنوں 34 کلومیٹر دی دوری دے اتے ہے۔ اتھوں کر تقریباً کوئی ہݨ 20، 25 کلومیٹر دی دوری دے اتے کروڑ پکا ہے۔ شاید زیادہ تھی سڳدے، تھوڑا گھٹ تھی سڳدے۔ پھیلیا ہے، ٻہوں وسیع و عریض علاقہ ہے، شہر ہے۔ کروڑ پکا، کروڑ پکا۔ ہاں، کروڑ پکا ونڄݨا ہے۔ ہاں۔ جی، جی۔ روڈ اساں تھوڑا جیہا غلط ویندے پیوں، رستہ اساں غلط ویندے پیوں۔ اے پچھے سے اساں، ساکوں اے ݙسیے نے جو بھئی کٹ اے وے، کٹ کراس کر تے ول کھٻے ہتھ تے مڑ ویسو، جیڑھا کروڑ پکا ویسے۔ اتھائیں کوئی آہدے پئے ہن جو بھئی اتھائیں کر کوئی رستہ ہے، جیڑھا کروڑ پکا والے پاسے۔ مزید پچھ گھنوں، چھوٹا شہر تاں نہیں، کیونکہ چھوٹا شہر ہے تے اتھاں وی ہک روڈ نکتا پئے۔ اے سامݨے روڈ ہے۔ اے مڑدا پئے اتھاں کر کھٻے ہتھ تے۔ ڈاک خانے دے نال ݙسیے نے ساکوں۔ کروڑ پکا، کروڑ پکا، کروڑ پکا۔ اے دوستو جی ݙسیے نے ساکوں، کروڑ پکا، اے کروڑ پکا ہݨ اساں رستہ کیتی ویندوں۔ لودھراں شہر دے وچوں ویندے پیوں تے کروڑ پکا والے پاسے اساں رواں دواں۔ دوستو، اے تساں ݙیہدے پئے ہاوے ضلع لودھراں۔ تہاکوں پتہ ہے میں تہاݙی محبت دے وچ سفر کریندا رہندا۔ تساں وی میݙے نال محبت کریندے وے، میݙی ویڈیو کوں لائک کریندے وے، شیئر کریندے وے، اچھے اچھے کمنٹ کریندے وے، تہاݙی مہربانی ہے۔ اے گورنمنٹ گرلز لودھراں سکول، اے سکول دا تہاکوں سائن بورڈ ݙکھاواں چا۔ اے گورنمنٹ گرلز ہائی سکول لودھراں۔ ٻہوں وݙا سکول ہے۔ اے وی government girls primary block high school Lodhran. اے رستہ ویندا پئے۔ مزید اساں پچھسوں اتھوں کہ جو بھئی کروڑ پکا کیڑھا رستہ ویسے۔ اساں اتھاں وی تصدیق کیتی ہے، انہیں آکھے ایہو رستہ نکل ویسے کروڑ پکا۔ ماشاءاللہ ٻہوں خوبصورت مسجد کھڑی ہے۔ اے سفید مسجد کھڑی ہے، نظردی پئی ہوسے تہاکوں۔ اے دفتر جماعت اسلامی لودھراں محمد شاہد خان۔ ماشاءاللہ خوبصورت شہر ہے۔ ٻہوں پیارا سٹی ہے۔ دور دور تک پھیلیا ہے۔ ݙیکھو سئیں، ہک ضلع ہے، اوندے وچ وݙا تحصیل وی ہے۔ موسم ٹھنڈا تھی چکی ہے، کہیں ویلے بادل آ ویندے، کہیں ویلے دھپ آ ویندی ہے، کہیں ویلے سجھ نکل آندے تے کہیں ویلے بادل آ ویندے۔ بہت ہی پیارا موسم بݨیا کھڑے تے پیارے شہر دے وچ اساں سفر کرنا۔ اے مارکیٹ ہے۔ اے اساں ہݨ دوستو شہر کنوں ٻاہر نکل آئے سے۔ کروڑ پکا والے پاسے ݙٹھے وے ہݨ کھیت کھلیان شروع تھی ڳئے۔ اڳوں سامݨے سی پیک ہے۔ تریہہ وی ٻہوں لڳی ودی ہے۔ سفر اڄاں کافی پئے۔ امبیں والا ودے، سوہݨے سوہݨے امب رکھی ودا۔ پروں وی انٹری گیٹ آوے لودھراں دا، ایݙوں وی انٹری گیٹ آوے۔ پروں جیڑھا گیٹ ہا، او ریلوے پھاٹک کنوں شروع تھئے، کیونکہ اساں جلال پور پیر والے چھٹے سے۔ تے اے وے کہ مین لودھراں the gate, اے وی مین اڈا شروع تھی ڳئے۔ ولا دوبارہ اتھوں پچھدوں اساں مزید۔ اے ݙیہدے پیو مین گیٹ ہے وے لودھراں دا۔ اتھوں اساں اے ریڑھی والے کنوں پچھدوں جو بھئی کروڑ پکا اساں، کروڑ پکا۔ او پرلا؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے ساکوں ݙسیندے پئے ہن جو بھئی کٹ ہے، تہاکوں میں مین گیٹ ݙکھا ݙیواں لودھراں دا۔ Welcome to Lodhran. اے مین انٹری ہے وے اتھوں لودھراں دی۔ اساں ول واپس مڑدے پیوں، اتھاں کٹ ہے سامݨے۔ کٹ اساں کراس کر تے ولسوں تے اساں ول جیڑھا ہے نا، کروڑ پکا آلے روڈ تے چڑھسوں۔ اے اتھاں کٹ ہے دوستو۔ اساں ایں سائیڈ تے اے مڑدے پیوں۔ اے ݙٹھے وے اتھاں کٹ ہے، بارش وی شروع تھی چکی ہے دوستو۔ اوئے تیری خیر، بارش شروع تھی ڳئی ہے۔ اللہ خیر کرے، کݨ مݨ شروع تھی ڳئی ہے دوستو۔ اے کھٻے ہتھ تے روڈ مڑیا پئے، اے جیڑھا تساں ݙیہدے پیو، او مین گیٹ ہے وے لودھراں دا۔ اے ہݨ ویندا پئے وے کروڑ پکا آلے پاسے، مہمان خانہ ہوٹل ریسٹورنٹ دے نال۔ اے دوستو، اساں کروڑ پکا ویندے پیوں۔ کروڑ پکا دوستو، اتھوں 25 کلومیٹر ہے۔ بارش شروع تھی ڳئی ہے۔ اساں وی سکھے۔ ٹھیک۔ بقایا دوستو، لو تھی ڳیا، ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو، اچھے اچھے کمنٹ کریسو۔ پمپ تے اساں رکدوں، اتھاں پاݨی پیندوں۔ بارش دا وی انتظار کریندوں تھوڑا جیہا، جو رک ونڄے۔ پاݨی اتھاں پتہ ہے کا لڳدا نہیں پیا اتھاں پاݨی، جو بھئی پاݨی لاتھا ہوئے، پروں کولر لاتھا تاں ہے، لیکن اساں سفر کرݨے، سفر کرݨے۔ بارش اتھوں شروع تھی چکی ہے۔ دوستو، لو تھی ڳیا، ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو، اچھے اچھے کمنٹ کریسو۔ اے کوئی اسٹیڈیم ہے یا کوئی ٹاؤن ہے؟ ڈاکٹر روڈ ہے، ماشاءاللہ صاف ستھرا روڈ ہے۔ ڈھولا اچ نکی آندی ہے۔ فصلات وغیرہ شروع تھی چکے نے، جیڑھا تساں ݙیہدے پئے ہو۔ ایگریکلچر، زراعت جیڑھی ہے شروع تھی چکی ہے، دیہات شروع تھی چکی ہے۔ میں دوستو لو تھی ڳیا، ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو، اچھے اچھے کمنٹ کریسو۔ اللہ۔